ولي الله ڪي دات يي قرباني مسلمانو. هن ۾ ڏوڏ هڪڙا پاسا. خدا ڪي حڪم پر سر خم مين ڪرنا ڪس طرح تم ڪو. خدا ڪي حڪم پر سر خم ڪرنا ڪس طرح تم ڪو. اسي ڪي هي کلي دعوت يي قرباني مسلمانو. جهان ۾ آزمايا جاتا هي ايمان والون ڪو. جهان ۾ آزمايا جاتا هي ايمان والون ڪو. ڪه ايمان ڪي خصلت يي قرباني مسلمانو. سبق قربان ڪا تقويٰ هي امين ياد رکنا تم. سبق قرباني ڪا هي تقويٰ امين ياد رکنا تم. دلائي گي تمهين جنت يي قرباني مسلمانو. دلائي گي تمهين جنت يي قرباني مسلمانو. هي ابراهيم ڪي سنت يي قرباني مسلمانو. سراپا خير اور برڪت يي قرباني مسلمانو. برادران اسلام، عزيز مائون، سڀني کان پهرين آئون الله تبارڪ و تعاليٰ جي تعريف ۽ توصيف بيان ڪيان ٿو، جنهن جي مدد ۽ توفيق سان اڄ پاڻ عيد قربان ملهائڻ جي سعادت حاصل ڪري رهيا آهيون. هي ذي الحجه جو مهينو آهي. ٻڌايو ته سائيٽ ۾ به ويندو آهي نه ڀئي. هي ذي الحجه جو مهينو آهي، جهڙي طرح اوهين ڄاڻو ٿا ۽ هر مسلمان کي ڄاڻڻو پڻ کپي ته اسلامي مهينو جيڪو آهي محرم وٽان شروع ٿي ڪري ذي الحجه مٿي ختم ٿئي ٿو. ۽ هي مهينو اسلامي سال جو لاسٽ مهينو آهي. ته پاڻ کي سوچڻو کپي ته هي سال گذري رهيو آهي، تقريبن ان جو اڄ ڏهون ڏينهن آهي، ڏهين تاريخ آهي ۽ 20 ڏينهن ان جا باقي رهيا آهن. ته پاڻ سوچيون ته هن ورهيه ۾ ڪيترا الله کي راضي ڪرڻ وارا ڪم ڪيا. ۽ ڪيترا الله کي ناراض ڪرڻ وارا ڪم ڪيا. هن ورهيه کي نيڪيء ۾ گذاريو يا هن ورهيه کي ائين خرافات ۾، گلائي ۾، غيبت ۾ گذاري ڇڏيو. هن ورهيه مان فائدو حاصل ڪيو يا هي ورهيه پنهنجي لاء نقصان وارو ٿي رهيو، يعني نيڪ عمل نه ڪري هن ورهيه کي ائين نقصان وارو گذاري ڇڏيو. هن مهيني جي ڏهين تاريخ وٽان ڪري تيرهين تاريخ تائين مسلمان پنهنجي الله جي حضور پنهنجي جانورن جون قربانيون پيش ڪين ٿا. قرباني جي باري ۾ جڏهن صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين نبي صلي الله عليه وسلم کان سوال ڪيو، نبي صلي الله عليه وسلم کان پڇيو، ما هذه الاضاحي يا رسول الله، اي الله جا رسول هي قربانيون ڪهڙو آهي جيڪو پاڻ ڪيون پيا؟ جيڪو پاڻ هن جي جانورن کي قربان ڪيون پيا، ان قربانين جو لب لباب ڪهڙو آهي؟ ڪهڙي جي لاء اهي قربانيون ڪيون ٿا؟ ته آپ صلي الله عليه وسلم فرمايو، سنت ابيڪم ابراهيم، اهي قربانيون اوهان جي پيء حضرت ابراهيم عليه السلام جي سنت آهي. ائين ته هن دنيا ۾ انسان کي سڌي واٽ مٿي آڻڻ جي لاء هزارون نبي آيا، هزارون انبياء مبعوث ڪيا ويا، هزارون انبياء هلايا ويا، ليڪن حضرت ابراهيم عليه السلام ان خوش قسمت انبياء منجهار آهي، نبين منجهار آهي، جنهن جو ذڪر، جنهن جو بيان. قرآن مجيد ۾ متعدد بار مختلف جڳهين مٿي ملي ٿو. بلڪه قرآن مجيد جي هڪڙو 114 سورتين ۾ ڄڻا هڪڙي سورت جو نالو پڻ الله تبارڪ و تعالي سورة ابراهيم رکي ڇڏي. هر نمازي پنهنجي نماز جي آخري رڪعت ۾ تشهد التحيات جي بعد درود پڙهي ٿو، اللهم صل ۽ اللهم بارڪ پڙهي ٿو. جڏهن پاڻ درود پڙهون ٿا تڏهن پاڻ جي ٿي چون ٿا اللهم صل علي محمد، اتي پاڻ هي پڻ چون ٿا ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. جت نماز ۾ درود پڙهڻ ضروري، اتي درود ۾ ابراهيم جو نالو اچڻ پڻ ضروري آهي. حضرت ابراهيم عليه السلام جي باري ۾ قرآن مجيد جي سورة نساء ۾ الله تبارڪ و تعالي ارشاد فرمائي، واتخذ الله ابراهيم خليلا. الله فرمائي ته اسان ابراهيم کي پنهنجو دوست بڻايو. جيڪڏهن ڪو اڄ پان کي پئسي وارو چئي، دولت وارو چئي، گاڏيء وارو چئي ته هي منهنجو دوست آهي ته پان کي ڪيتري خوشي محسوس ٿيندي. پان کي زبردست خوشي محسوس ٿيندي ته گاڏيء وارو منهنجو دوست آهي، مون کي ڀڄ کڻي هلندو. مون کي ٻاهر ڪيڏانهن کڻي هلندو، مون کي کاوڙي کڻي هلندو، دوست منهنجو آهي، مون تي فون ويندو شهر جيڏانهن ويندو. ته ابراهيم عليه السلام کي ڪنهن نبيء نه، ڪنهن رسول نه، بلڪه الله تبارڪ و تعاليٰ پنهنجو دوست بڻائي، واتخذ الله ابراهيم خليلا. الله فرمائي ٿو اسان ابراهيم کي پنهنجو دوست بڻايو. سوال هي پيدا ٿئي ٿو ته حضرت ابراهيم کي دوستيء جو هي مقام ايترو عظيم مرتبو ڪري جي لاء مليو؟ حضرت ابراهيم عليه السلام کي هي بلند مقام، هي دوستيء جو مقام ان جي ايثار و توڪل ۽ صبر و استقامت جي بي مثال قربانين جي وجه سان مليو. برادران اسلام، جڏهن پاڻ قدرت جي اصول يعني اصول آزمائش مٿي نظر وجهو ٿا ته منهن پهلي نمبر مٿي جيڪو نظر اچي ٿو اهو حضرت ابراهيم عليه السلام نظر اچي ٿو. ٻيو ڪو نبي، ٻيو ڪو رسول ايتري آزمائش ۾ اڳيان نظر نٿو اچي، حضرت ابراهيم عليه السلام نظر اچي ٿو. الله تبارڪ و تعالي قرآن مجيد جي سورة بقره ۾ ارشاد فرمائي، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِڪَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. ياد رکو جڏهن اسان ابراهيم عليه السلام کي چند ڳالهين ۾ آزمايو. الله فرمائي ٿو ته ياد رکو جڏهن ابراهيم کي ان جي رب چند ڳالهين ۾ آزمائي ته مڙئي ڪمين ۾ مڙئي ڳالهين ۾ حضرت ابراهيم عليه السلام پورو پورو اتريو، ڪنهن ۾ به پائو نه ٽيو. آزمائش گهمي ايتري خطرناڪ هئي، مصيبت گهمي ايتري خطرناڪ هئي، حضرت ابراهيم عليه السلام پانء مڙي ڪري پنهنجي نظر حضرت ابراهيم عليه السلام جي پوري زندگي ائين گذري. حضرت ابراهيم عليه السلام هر نعمت، هر چيز پنهنجي پيء کان وڌاري، پنهنجي خاندان کان وڌاري، پنهنجي قوم ۽ وطن کان وڌاري، عهدي ۽ مناصب کان وڌاري، پنهنجي جان کان وڌاري، حتيٰ ڪه پنهنجي گهر واري ۽ ٻچي کان وڌاري، الله تبارڪ و تعاليٰ جي حڪم کي ۽ الله جي منشا کي قيمتي سمجهيو. چنانچه دنيا ۾ جيتريون نعمتون هئي ٿيون، انهي ۾ جارا ڪو اهڙي چيز ناهي، جنهن کي ابراهيم عليه السلام الله جي لاء قربان نه ڪري ڇڏيو هو ۽ دنيا ۾ جيترا ڏک هئن ٿا، جيتريون مصيبتون هئن ٿيون، جيتريون آزمائشون هئن ٿيون، انهي ۾ ذرا ڪو مصيبت اهڙي نه هئي، جنهن کي ابراهيم عليه السلام حق جي راهه ۾ جهيليو نه هو. حضرت ابراهيم عليه السلام عراق جي هڪڙي شهر اور ۾ پيدا ٿيو. ۽ هتي جي حڪمران جو نالو جيڪو هو نمرود هو. نمرود جي حڪم ۾، حڪومت ۾، حضرت ابراهيم عليه السلام جو پيء جيڪو وڏي عهدي مٿي، چيف آفيسر جي عهدي مٿي فائز هو. يعني انتظاميا ۾ بادشاهه جي بعد ۾ وڏو درجو جيڪو هئي ٿو چيف آفيسر جو هو. حضرت ابراهيم عليه السلام جو پيء بزرگين جا، نيڪين جا مجسما بنائيندو هو، تصويرون بنائيندو هو. هڪڙو ڏينهن ابراهيم عليه السلام پنهنجي پيء سان خطاب ڪري ٿو. پهرين دعوت جي شروعات پنهنجي پيء کان ڪري ٿو، ڳوٺ کان نٿو ڪري، ڦريء کان نٿو ڪري. اڄ پان دعوت ڏيون ٿا ته پهرين ٻين کي دعوت ڏيون ٿا، پنهنجي ڪو به فڪر ناهي. حضرت ابراهيم عليه السلام دعوت جي شروعات قوم کان نٿو ڪري، بادشاهه کان نٿو ڪري، شهر واري کان نٿو ڪري، بلڪه پنهنجي پيء کان پهرين شروعات ڪري ٿو، پنهنجي پيء سان خطاب ڪري ٿو. يا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. اي منهنجا ابا جان، هي نالو ڳنهي پنهنجي هنڌ پيء کي نٿو چئي، ادب سان چئي ٿو يا ابت، جنهن جو نقشو الله قرآن ۾ کيچي، يا ابت، اي ابا جان، ۽ اهڙي چيز جي عبادت ڪري جي لاء ڪيو ٿا، جيڪو نه سڻي سگهي، نه ڏسي سگهي، نه ڪو جو ڪو ڪم اچي سگهي. اهڙي چيز جي عبادت جي ڪو ضرورت، جيڪو آن جي ڳالهه سڻي نه، جيڪو آن کي ڏسي نه، جيڪو آن جو ڪو ڪم نه بنائي، اهڙي چيز جي عبادت ڪرڻ جي ڪو ضرورت آهي؟ هي بت جيڪو آهي نه ڪو سڻي ٿا، نه ڪو ڏسي ٿا، نه ڪو ڪو ڪم بنائي سگهي ٿا. حضرت ابراهيم عليه السلام جو پيء جواب ڏئي ٿو، اي ابراهيم هي ڪهڙو بڪواس ڪري رهيو آهين تون؟ سوچ لاء ابراهيم تو ڦلين جو رستو ڇڏي ڪري ڪنڊي جو رستو اپنائي گيلي دنيا بر جا آرام ڇڏي ڪري مصيبتين جو رستو اختيار ڪري گيلي. اي ابراهيم منهنجي ساٿ اچي وڃ، مون ڀيرو اچي وڃ، منهنجي ڳالهه مڃ، جيڪو هي تون دعوت ڏئي رهيو آهين هي صحيح دعوت ناهي. دنيا جون جيتريون نعمتون هئين تيون مون ڀيرو هليو اچ. آسائشون هئين تيون تنهنجي قدمي ۾ هونديون. يعني دنيا جي دولت تنهنجي قدمي ۾ هوندي، دنيا جو پئسو تنهنجي قدمي ۾ هوندو، دنيا توکي عزت جي نگاهه سان نهاريندي، تون منهنجو جانشين بنندين. بادشاهه جي دربار ۾ تنهنجو سڪو هلندو. ڪنهن جي دربار ۾؟ بادشاهه جي دربار ۾. پنهنجو ڪنهن آفيسر وٽ هلي در سڄي ڳوٺ کي سڻائي چئي فلاڻي آفيسر وٽ منهنجي هلي ٿي. سچي ڳوٺ وارا چئي ته فلاڻي آفيسر وٽ هن جي هلي ٿي. ته ابراهيم عليه السلام جو پيء چئي ٿو ابراهيم تنهنجو آفيسر نه بلڪه بادشاهه جي دربار ۾ سڪو هلندو. بادشاهه تنهنجي ڳالهه مڃيندو، تنهنجي هڪڙي هڪڙي اشاري مٿي انسانن جي قسمتن جا فيصلا ٿيندا. اي ابراهيم، جيڪڏهن تو کي منهنجي تجويز نٿي وڻي، منهنجي ڳالهه نٿي وڻي، تون پنهنجي ضرور ضد مٿي جيڪڏهن اڙيو پيو هوندين ته ياد رکجاء، توکي سخت سخت ترين سزائون ڀڳتڻيون پونديون. ايستائين ته توکي جيئرو ٻارڻ کان به بانڪ نه هٽيو ويندو. ها حضرت ابراهيم عليه السلام محبت جي ٻي رستي مٿي اڀو آهي، ٻي راهي مٿي اڀو آهي. هڪڙي طرف پيء جي محبت، ٻئي طرف الله جي محبت، الله جي منشا. پيء چئي ٿو منهنجي لاء، دنيا جي نعمتن جي لاء، دنيا جي آسائشن جي لاء، دنيا جي دولت جي لاء الله کي ڇڏار ۽ الله جي مرضي آهي ته منهنجي لاء مري ڇڏار. دنيا جي دولت ڇڏار، پيء کي ڇڏار، خاندان کي ڇڏار. پير حضرت ابراهيم عليه السلام پنڊ جي پيء جي لاء، دنيا جي خوشين جي لاء، دنيا جي دولت جي لاء، دنيا جي عهدي جي لاء، حڪومت جي لاء الله کي نٿو ڇڏي، بلڪه الله جي لاء ٻئي کي ڇڏاري ٿو. پوء ابراهيم عليه السلام مٿي ابتلاء ۽ آزمائش جو هڪڙو طويل سلسلو هلي پئي ٿو. هڪڙو وقت اهڙو پڻ اچي ٿو، جڏهن انهي کي زنده ٽانڊي ۾ وڌو وڃي ٿو، ليڪن حيرت انگيز طور مٿي ٽانڊو اڃي وڃي ٿو ۽ ابراهيم عليه السلام سلامت نڪري اچي ٿو. هن جو پس منظر جيڪو آهي وڏو عجيب آهي، وڏو هيبتناڪ آهي، ساٿ ساٿ دلچسپ پڻ آهي، سهڻي جهڙو پڻ آهي. سهڻي ۾ پڻ مزا اچي ٿي. اهي عجيب، اهي هيبتناڪ، ليڪن سهڻ واري کي مزا اچي ٿي. قوم وارا جيڪو آهي انهن جي ميڙي جو ڏينهن هو. جڏهن هو وڃڻ لڳا ميلي ۾ ته حضرت ابراهيم عليه السلام کي سڏ ڪيو، ليڪن ابراهيم عليه السلام انڪار ڪري ڇڏيو ته آئون به نه هلندس. جڏهن ٻيا مڙئي ميلي ٺيلي ۾ هليا ويا ۽ بتخانو جيڪو هو خالي ٿي ويو ته ابراهيم عليه السلام نهاري ٿو ته ڪو بت ننڍو آهي، ڪو وڏو آهي، ڪو سرخ رنگ جو آهي، ڪنهن سان ويون مٺايون پيون آهن، ڪنهن سان ماما وڻ ڦل پئي آهي، ڦل فروٽ پيو آهي. ابراهيم عليه السلام سوچي ٿو ته بڻايل ڪو چيز نفعي نقصان جي مالڪ ڪيئن ٿي سگهي ٿي؟ بنائڻ وارو ته نفعي نقصان جو مالڪ ٿي سگهي ٿو، ليڪن جنهن کي انسان بنائي اهو انسان کي نفعو نقصان ڪيئن ڏئي سگهي ٿو؟ حضرت ابراهيم عليه السلام بتن سان خطاب ڪري ٿو. ان جو مطلب هي ناهي ته ابراهيم عليه السلام کي ته خبر هئي ته بت ڪجهه ئي نٿا سگهي، بت ڳالهه ٻولهه نٿا ڪري سگهي، ليڪن بتن سان ايتري جي لاء خطاب ڪري ٿو تان ته دنيا واري جي لاء دنيا واري کي خبر پئي ته بت ڪيئن به نفعو نقصان نٿا پڄائي سگهي، بت کائي نٿا سگهي، جنهن جو نقشو الله تبارڪ و تعاليٰ قرآن مجيد جي سورة صافات ۾ کيچي. فقال الا تاڪلون، توهان کي ڪرهه ٿي پيو آهي، بتن کي چئي ٿو، توهان کي ڪرهه ٿي رهيو آهي ۽ کيو گهري جي لاء لتا مٺايون پيون ۽ ڦل فروٽ پيا ۽ طرح طرح جا طعام پيا ۽ فقال الا تاڪلون ۽ کيو گهري جي لاء لتا ما لڪم لا تنطقون اوهان کي ڪرهه ٿي پيو آهي ۽ پڇو ڪري جي لاء نٿا ۽ جواب ڪري جي لاء نٿا ڏيو. قوم سان مخاطب ناهي، بتين سان مخاطب آهي، تصويرين سان مخاطب آهي. پوء خطاب ڪرڻ جي بعد فراغ عليهم ضربا باليمين پوء پوري طاقت جي ساٿ انهي مٿي ترٽي پئي ٿو. اهڙيء طرح ڪهاڙيء سين انهي تمام بتين جو ڪم ڪري ڇڏي ٿو ۽ ڪهاڙي جيڪو آهي وڏي بت جي گردن مٿي لٽڪائي ڇڏي ٿو. پنهنجو جو ڪم پورو ڪري ڇڏي، ڀلي دعوت تبليغ پوري ڪري ڇڏي. جڏهن قوم جا انسان هئن ٿا، هو ميلي کان پاڇا اچن ٿا، پاڻ ورين ٿا، جڏهن پنهنجي معبودين کي نهارين ٿا، پنهنجي بتين کي نهارين ٿا، ته انهن جي بتن جي حالت ڪنهن ڪئي آهي؟ مڙئي بت ٽوٽا پيا آهن. ۽ چئن ٿا، من فعل هذا بآلهتنا انه لمن الظالمين هي اسان جي معبودين جو حال ڪنهن ڪري ڇڏيو آهي، اهو وڏو ظالم آهي. اسان جي بتن کي ڪنهن توڙي ڇڏيو؟ هو خاصو ماڻهو ناهي، هو ظالم آهي. ۽ اموڪ انسان کي چئن ٿا، سمعنا فتيً يذڪرهم يقال له ابراهيم. چئن ٿا، اسان هڪڙي نوجوان کي بتن جو ذڪر ڪندي سو، جنهن جو نالو ابراهيم آهي. بتن جي مخالفت ڪئي پئي ابراهيم عليه السلام. اسان مخالفت ڪندي ڏٺو آهي، مخالفت صحيح آهي ته مخالفت ڪرڻ وارو توڙيندو، انهن جي توڙي انهن جو ڪم آهي. خير مڙئي قوم جا چئي ٿا، فاتوا به علي اعين الناس لعلهم يشهدون ته ابراهيم عليه السلام کي جهلي اچو، ابراهيم عليه السلام کي پڪڙي اچو، مڙئي سامهون تان ته ٻيا پر نياري لائين، ٻيا پڻ ڏسي لائين ته ابراهيم جي ڪهڙي خبر ڏني وڃي ٿي. ابراهيم کي ڪهڙي سزا ڏني وڃي ٿي؟ پوء ابراهيم عليه السلام کي سڏ ڪيو ويو ۽ ابراهيم عليه السلام کان پڇيو ويو، اانت فعلت هذا بآلهتنا يا ابراهيم، اي ابراهيم هي مڙئي اسان جي معبودن جي ساٿ اسان جي بتن جي ساٿ تو ڪئي؟ ابراهيم عليه السلام جواب ڏتو، بل فعله ڪبيرهم هذا، هي ڪم مون ناهي ڪيو، هي مڙئي ڪم جيڪو ڪئين وڏي بت ڪئين. بات پڻ عقل واري هئي، ڳالهه پڻ عقل واري هئي. ايتري جي لاء جنهن وقت قتل جو هٿيار نڪري قاتل ته ان کي جي مڃيو وڃي. ڪامن انسان سوچي ٿا ته بت ڪيئن قتل ڪندو، بي جان ڪيئن قتل ڪندو. ابراهيم عليه السلام ايتري جي لاء چئي ٿا ته انهي کي پڻ خبر پئي ته بت جيڪو آهين اهو قتل نٿا ڪري سگهين، بت جيڪو آهين اهو نقصان ڪنهن کي نٿا پهچائي سگهين، نفعو نٿا ڏئي سگهين. ايتري جي لاء ابراهيم عليه السلام چئي ته هن وڏي بت جيڪو هي ڪم ڪئين. پر مڙي ماٺ ڪري جواب ڪونه ڏين. بت ڪيئن توڙي ڪو ماڻهو چئي ڪو ٻيو ڏسي ته ان جي لاء تيار ٿئي. سوچ ۾ ڪيئن اچي ته بت آ توڙي سگهين ٿا. ابراهيم عليه السلام جڏهن ڏسي ٿو ڪنڌ لٽڪيا پيا آهن تر ٻيو وار ڪري ٿو. موقعو ملي ٿو ابراهيم عليه السلام کي. ابراهيم قوم کي چئي ٿو، فاسألوهم ان ڪانوا ينطقون. جيڪڏهن منهنجي ڳالهه مٿي آکي ڀروسو نه ٿو اچي، منهنجي ڳالهه مان آکي تسلي نه ٿي حاصل ٿئي ته جيڪو قتل ڪيا پيا ۽ جيڪو ترڪا پيا ۽ انهي بتي کان پڇي لاهيو جيڪڏهن هي ڪڇي سگهي. ان ڪانوا ينطقون جيڪڏهن هي ڪڇي سگهي ته انهي کان پڇي لاهيو. اهڙيء طرح قوم جا انسان منهن هيٺان ڪري لٽڪائي ڪري رهجي ويا. دلائل جي ميدان ۾ باطل جي شڪست ٿي ويئي. ابراهيم عليه السلام جي جواب کان باطل جيڪو آهي اهي هارجي ويو، باطل جي هار ٿي ويئي. هان ڪورو ٿئي. ابراهيم عليه السلام کي هان ته طاقت جي غرور ۾ حق جي علمبردار کي نشانو بنائڻ جو فيصلو ڪري ڏنو. اي عوام، خاص پوڄاري، بادشاهه، مڙئي ابراهيم عليه السلام کي زنده ٻارڻ جي لاء تيار ٿي ويا. دلائل جي ميدان ۾ ته هارجي ويا، هاڻ ته ائين ڪرو. خير طاقت استعمال ڪرڻ لڳا، اي مڙئي ڀيرا ٿيا، اي آپس ۾ مشورو ڪيو، حرقوه وانصروا آلهتڪم. هن کي زنده ٻاري ڇڏيو ۽ پڻ جي معبود جي مدد ڪيو. ابراهيم عليه السلام کي جيئرو ٻاري ڇڏيو، پڻ جي معبود جي مدد ڪيو. بهرحال ابراهيم عليه السلام کي زنده ٻارڻ جي لاء ڪاٺيون ڀيريون ڪيون هيون. ابراهيم عليه السلام جي خلاف قوم جي دل ۾ نفرت جا ايترا جذبات هئا، ايتري نفرت هئي، جيڪو بيمار هئا، جيڪو پلنگ جي مٿي پيا هئا، اهي هن ڳالهه جي تمنا ڪرڻ لڳا، خير، ڪاش آئون ٺيڪ ٿي رهان، ڪاش منهنجي بيماري ختم ٿي وڃي ته آئون ابراهيم عليه السلام کي ٻارڻ جي لاء ڪاٺيون ڀيريون ڪري سگهان. ٽانڊو ٻاريو ويو ۽ ان جا شعلا جيڪو آسمان سان ڳالهيون ڪرڻ لڳا. يعني ايترو بلند، ايترو مٿو ٽانڊو ٿيو ته اهڙو لڳي ته ٽانڊو آسمان تي پڄي ويو. ابراهيم عليه السلام جي چهري مٿي ڪو خوف ناهي. پاڻ کي جيڪڏهن ڪو اهڙي سزا ڏئي، پاڻ معمولي معمولي چيز ۾ ڊڄا وڃو. ابراهيم عليه السلام مٿي ڪيئن به خوف ناهي، ڪيئن به ڊپ ناهي، بلڪه ان کي الله مٿي ڪامل يقين ۽ ڀروسو آهي. حضرت ابراهيم عليه السلام کي ٽانڊي ۾ وجهڻ جو وقت آيو، تڏهن ڪنهن پڇيو، اي ابراهيم! موت تو سامهين اڀي آهي، توکي انهي ٻرندلي ڪوئلي جي ٻرندلي ٽانڊي جي سپرد ڪنداسون. مگر ابراهيم عليه السلام اهڙو مطمئن آهي جهڙي طرح ڪو ڳالهه جنو ڪيئن ڊپ ناهي، ڪيئن خوف ناهي، بلڪل مطمئن ويٺو آهي. آخر ڪري جي لاء مطمئن ويٺو آهي ته خليل الله فرمائي ته آئون مطمئن آهيان، ايتري جي لاء ته آئون لاوارث نه آهيان. پنهنجي ڪو پاسي ويڙهي تير پاچو ڪرو هڪڙي کي سمجهي ٿو، آئون لاوارث نه آهيان، مون ڀيرا ٻيا پڻ پٺي پٺيو اڀائين. ته ابراهيم عليه السلام چئي ٿو ته آئون لاوارث نه آهيان ۽ ٽانڊو ٻاري سگهو ٿا مگر مون کي ٻاري نه ٿا سگهو ۽ منهنجي جان پٺيان پئي سگهو ٿا مگر مون کي ماري نه ٿا سگهو. ڪري جي لاء ته موت جا جيڪو فيصلا ٿئي ٿا اهو زمين مٿي نه، فرش مٿي نه، عرش مٿي ٿئي ٿا. موت ڪنهن قوم جي هٿ ۾ ناهي، موت ڪنهن بادشاهه جي ڪنهن شخص جي هٿ ۾ ناهي، موت ڪنهن فوج جي هٿ ۾ ناهي، موت الله جي هٿ ۾ آهي. جڏهن هو بچائڻ چاهيندو ته ڪو وار ونگو بلڪه نه ڪري سگهندو. جيڪڏهن هو مارڻ چاهيندو ته دنيا جي ڪو پڻ طاقت بچائي نٿي سگهي. خير هڪڙو شخص چئي ٿو ابراهيم اڃا پڻ خيريت، اڃا ٽانڊي ۾ توکي وڌو ناهي ويو. اڃا ڪي تو جو بگڙيو ناهين. تون پنهنجي دين کان جيڪڏهن باز اچي وڃين، جنهن ضد مٿي تون اڙيو پيو آهين، پانء هٽي وڃي ته تنهنجي جان بچي ويندي ۽ نمرود جي حڪومت ۾ اهو عهدو پڻ، اهو منصب پڻ توکي ملي ويندو، جنهن مٿي تنهنجو پيء فائز آهي. اگر ابراهيم عليه السلام جواب ڏئي ٿا ته مون کي الله جي سوا ڪنهن چيز جي ضرورت ناهي، مون کي عهدي جي ضرورت ناهي، مون کي جان جي ضرورت ناهي، مون کي پئسي جي ضرورت ناهي، مون کي ضرورت آهي ته الله جي آهي. نمرود جي ملڪ ۾ مون کي ڪنهن منصب جي ضرورت ناهي، آئون الله جي رضا جي لاء هر مصيبت برداشت ڪرڻ جي لاء تيار آهيان. ڪنهن شاعر چيو آهي، مالڪ تيري رضا رهي اور تو هي تو رهي، مالڪ تيري رضا رهي اور تو هي تو رهي، باقي نه مين رهون نه ميري ذي آرزو رهي. حسبنا الله ونعم الوڪيل نعم الموليٰ ونعم النصير. ابراهيم چئي ٿو، اسان جو الله اسان جي مدد جي لاء ڪافي آهي ۽ بهترين مددگار ۽ عمده ڪار ساز آهي. الله ڪافي آهي، الله جي علاوه مون کي ڪنهن جي مدد جي ضرورت ناهي. هيڏانهن ابراهيم عليه السلام ٽانڊي ۾ وڌو ويو، هوڏانهن ابراهيم عليه السلام جي وارث الله ٽانڊي کي حڪم ڏني، يا نار ڪوني بردا وسلاما علي ابراهيم. يا نار ڪوني بردا وسلاما علي ابراهيم اي ڏاڏا اي باهه تون ابراهيم عليه السلام مٿي گلزار بني وڃ ابراهيم عليه السلام جي لاء ٿڌو بني وڃ. پوء زمين ۽ آسمان ڏٺو دم ڪي دم ۾ خليل الله پر رحمت نزول. دم ڪي دم ۾ خليل الله پر رحمت نزول ان ڪي حق ۾ آگ ڪي شعلي هو گئي جنت ڪي ڦول. ٽانڊي جا جيڪو شعلا هئا اهي ابراهيم عليه السلام جي لاء ڦل بني ويا. ابراهيم عليه السلام جي جان جو امتحان آيو پر اهو ان ۾ پڻ پوري طور مٿي ڪامياب ٿي ويو ليڪن ابتلا ۽ آزمائش جو سلسلو ختم نٿو ٿئي. هن جي عمر 86 سالين جي آهي، ليڪن اڃا تائين ڪو اولاد ناهي، اولاد کان محروم آهي. الله تبارڪ و تعاليٰ وٽان ابراهيم عليه السلام دعا گهري ٿو، ربّ هب لي من الصالحين، اي الله مون کي صالح اولاد عطا فرما. ڪهڙي دعا گهري ٿو؟ اولاد صرف نٿو چئي، پاڻ دعا گهرو ته صرف اولاد نه گهرو، چئو نيڪ اولاد ڏي. اهڙي اولاد جي ضرورت گهرو آهي جيڪو پنهنجي بدنامي جو سبب بڻي. اهڙي اولاد جي ضرورت گهرو آهي ان کان ته بي اولاد خاصو آهي جيڪو اولاد نافرمان هئي، الله جي نافرمان هئي. جنهن اولاد ويچارا پي ڪڪ، ڳوٺ وارا ڪڪ، اهڙي اولاد جي ڪو ضرورت. پاڻ ڪڏهن هي دعا گهرئي ۽ الله وٽان دعا گهرڻي کپي، رب هب لي من الصالحين ابراهيم چئي ٿو الله مون کي اولاد ڏي ته نيڪ اولاد ڏي. اڃا زبان مان الفاظ جدا نٿا ٿين. الله فرمائي ٿو فبشرناه بغلام عليم ته اسان هڪڙي بردبار پٽ جي بشارت ڏني. اڃا ان ٻچي جي عمر چند ماهه جي ٿي هئي، چند مهيني جي ٿي هئي، الله جي طرف کان هڪڙو امتحان اچي ويو. اهو امتحان هي آهي ته اي ابراهيم پنهنجي گهر واري ۽ پنهنجي اڪلوتي پٽ، هڪڙي ئي پٽ هو، پنهنجي پٽ کي عرب جي ميدان ۾ ڇڏي اچ. اهڙي ميدان ۾ ڇڏي اچ جيڪو جت نه آبادي هئي، نه ڪو ڪو چري وارو هئي، نه ڪو ڪو پرندو هئي، نه ڪو ڪو جانور هئي، نه ڪو ڪت هريالي هئي، اهڙي ميدان ۾ ڇڏي اچ. حضرت ابراهيم عليه السلام الله جي حڪم جي تعميل ڪري ٿو ۽ انهي ٻنهي کي، پتر ۽ حضرت هاجره کي، اتي ڇڏي اچي ٿو جت زمزم جو کوهه آهي. ساٿ ۾ هڪڙي مشڪ پاڻي ۽ هڪڙي ٿيلهي کجور جي پڻ انهي جي حوالي ڪري ٿو. ان وقت ان جڳهه ڪو آبادي نه هئي. اڄ ته خوبصورت شهر. جنهن شهر جي باري ۾ جنهن ڏٺي هئي اهو ته هونء ئي سوچي ٿو، جنهن ناهي ڏٺي اهو پڻ سوچي ٿو ته ان شهر ۾، ان مڪي ۾ آئون ڪڏهن وڃان، ان مسجد ۾ آئون نماز ڪڏهن پڙهان، جنهن مسجد ۾ نماز پڙهڻ جو ثواب هڪڙي لک جي برابر آهي. پنهنجي مسجد ۾ نماز پڙهو ته. ته هڪڙي نماز جو ثواب هڪڙي نماز جي برابر، اتي هڪڙي نماز پڙهه ته لک نمازن جو ثواب. ايتري لاء ابراهيم عليه السلام انهي ٻنهي کي ڇڏي ڪري جڏهن روانو ٿيو تير هو گهٻرايا، پاڻ کي پر ڪير ميدان ۾ ڇڏي اچي، اتي عورت هئي، ٻچو هو. عورت ته معمولي هئي ٿي، ليڪن مرد کي پڻ ڇڏي اچڻ بيابان ۾ تر هو پڻ ڊڄي وڃي ٿو. تير حضرت هاجره پڻ جي گهر واري ابراهيم کي چئي ٿي ته تون مون کي ڪنهن جي سهاري جهنگل ۾ ڇڏي ڪري وڃي رهيو آهين؟ جواب ڏئي ٿو الله جي سهاري. هي سڻي ڪري هاجره چئي ٿي ته ڪو ڳالهه ناهي، الله مون کي ضايع ڪين ڪندو، الله مون کي برباد ڪين ڪندو. الله جي سهاري ڇڏي ڪري وڃي ٿو، الله جي حوالي ڪري وڃي ٿو ته الله مون کي ضايع ڪين ٿيڻ ڏيندو، ٻچي کي ضايع ڪين ٿيڻ ڏيندو. حضرت ابراهيم عليه السلام ٿورو دور وڃي ڪري جتان جي ڪعبو آهي ان جي طرف رخ ڪري الله وٽان دعا گهري ٿو. ربنا اني اسڪنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتڪ المحرم اي پروردگار مون هڪڙي بي آب و گيا واديء ۾ پنهنجي اولاد جي هڪڙي حصي کي تنهنجي محترم گهر جي پاس بسايو آهي. تنهنجي محترم گهر جي پاس بسايو آهي. ڪري جي لاء بسايو آهي، ڪري جي لاء ڇڏيو آهي. ربنا ليقيموا الصلاة ايتري جي لاء بسايو آهي تان ته هي نماز قائم ڪئي، نماز پڙهي. ابراهيم عليه السلام اڳيان چئي ٿو فاجعل افئدة من الناس تهوي اليهم وارزقهم من الثمرات لعلهم يشڪرون اي الله تون انسان جي دلين کي انهي جا مشتاق بنائي ۽ انهي کي کاڌي جي لاء ڦل ڏي تان ته تنهنجو شڪر ادا ڪيين. اي الله آئون اڪيلو ڇڏي ڪري وڃان ٿو ليڪن تون نه ڇڏجان، تون تنها نه ڇڏجان. سحر ڪي وقت ابراهيم ني اٺ ڪر دعا مانگي. سحر ڪي وقت ابراهيم ني اٺ ڪر دعا مانگي. سڪون قلب مانگا خوء تسليم و رضا مانگي. چند ڏينهن ته پاڻيء مٿي، کجوري مٿي ڪم هلندو رهيو، مگر اهي چيزون ختم ٿي ويون. بک ۽ پياس جي وجهه سان ٻوئي تڙپ لڳا. ماء پڻ تڙپ لڳي ۽ پٽ پڻ تڙپ لڳو. حضرت هاجره پاڻي جي تلاش ۾ صفا ۽ مروه ٻي پهاڙيء جي وچ ۾، ٻي ڏونگرن جي وچ ۾ ڊوڙ لڳي. حفيظ جالنڌريء ان وقت ان جي جيڪو پريشاني هئي، ان جي جيڪو مصيبت هئي، تنهن جو نقشو کيچيو. ڪڀي اس سمت جاتي ٿي ڪڀي اس سمت جاتي ٿي خيال آتا ٿا بچي ڪا تو فورن لوٽ آتي ٿي سني آواز ننھي ڪي بلڪني اور روني ڪي سني آواز ننھي ڪي بلڪني اور روني ڪي تڙپ اٺي ڪي ساتھ آ گئي هي جان کوني ڪي پلٽ آئي تو ديکا دور سي ننھا بلڪتا هي پلٽ آئي تو ديکا دور سي ننھا بلڪتا هي ڪي جس پٿر ڪي سائي مين لٽايا ٿا وو پٿر تپتا هي. ٺٺڪ ڪر رهه گئي ايڪ اچنڀا سا نظر آيا قريب آئي پائي ابراهيم پائي اسماعيل فوارا نظر آيا يه پهلا معجزه ٿا پائي اسماعيل ڪم سن سي ڪي چشمه جس ڪا نام زم زم هي جاري هي اس دن سي. جڏهن مروه پاڙي مٿي پڄي ان جا ست چڪر پورا ٿيا تڏهن هڪڙي آواز آئي. هيڏانهن هوڏانهن نهارڻ لڳي، اي الله جا بندا! جيڪڏهن تون منهنجي مدد ڪرڻ چاهين ٿو ته سامهون اچي وڃ. نگاهه مٿي ڪئي ته جبرئيل نظر آيو ۽ ڏٺئين ته ٺوڪرون جت معصوم ٻچي کڙيي سان ماري هئين. ٺوڪرين هيٺان پاڻي جاري ٿي ويو آهي. حضرت جبرئيل عليه السلام ٺوڪري مان پاڻي جو ڦوارو جاري ڪري ڇڏيو. حضرت هاجره پاڻي جي ارد گرد بند ٻڌڻ لڳي تان ته پاڻي ريت واري زمين ۾ سڪي نه وڃي. ايتري جي لاء زم زم چئي، جنهن جي معنيٰ آهي اي پاڻي اڀي رهو، اي پاڻي رڪ. بخاري جي حديث آهي، حضرت محمد صلي الله عليه وسلم فرمائي ٿا، الله هاجره مٿي رحم ڪري، جيڪڏهن. بند نه ٻڌي ته زمزم پوري دنيا ۾ وهندڙ چشمو هو ۽ دنيا جي هر ڪوني ۾ وهيو. بخاري جي روايت آهي حضرت جبريل عليه السلام هاجره کي تسلي ڏيندي چيو اي هاجره تون پريشان نه ٿي. ڪنهن قسم جي فڪر نه ڪر الله توکي تو جي لختي جگر کي اسماعيل کي ڪڏهن ضايع ڪين ڪندو. ان جڳهه الله جي گهر جي تعمير ٿيندي ۽ ان جا بنائڻ وارا هي پيء ۽ پٽ هوندا. هي خاندان وڏي عظمت وارو بڻندو. حضرت هاجره پاڻي جي تلاش ۾ صفا ۽ مروه جي درميان جيڪو 70 چڪر لڳايو الله تعاليٰ کي اي قدر وڻيا ايترا محبوب ٿيا ته حج جو ۽ عمري جو جز بنايا ويا. حضرت اسماعيل عليه السلام جي عمر جڏهن 13 ورهين جي ٿي تڏهن خواب جي ذريعي ابراهيم عليه السلام کي حڪم مليو ته اي ابراهيم پنهنجي پٽ کي منهنجي نالي مٿي قربان ڪر ۽ هي ڪم ٻئي ڪنهن وٽان ناهي ڪرڻو، ٻئي ڪنهن کي ٻئي ڪنهن وٽان ناهي ڪهائڻو، بلڪه پنهنجي هٿ سي. اڄ جانور پڻ پان ٻئي وٽان ڪهايون ٿا. جانور پڻ پان ميگهواري وٽان يا ٻئي وٽان ڪهايون ٿا. پنهنجي اندر ايتري همت ناهي، پنهنجي اندر. حضرت ابراهيم عليه السلام کي الله چئي ٿو، اي ابراهيم! پنهنجي پٽ کي منهنجي راهه مٿي قربان ڪر ۽ هي قرباني پنهنجي هٿين سان انجام ڏي. قرآن مجيد جي سورة صافات ۾ ان جو نقشو الله کي چئي، فلما بلغ معه السعي قال يا بني اني اري في المنام اي پٽ مون سونهون لڌو آهي، مون خواب ڏٺو آهي ته آئون توکي الله جي نالي مٿي پٽ جي هٿين سان ذبح ڪري رهيو آهي، تو جي راء گهرو آهي. اسماعيل عليه السلام وڏي جوش ۽ همت سان پٽ جي پيء کي چئي ٿو، يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين، ابا جان جيڪو حڪم مون کي الله جي طرف کان مليو آهي ان کي ضرور پورو ڪيو، ان شاء الله آئين مون کي صبر ڪرڻ وارو پائيندا. فلما اسلما جڏهن ٻوهي تيار ٿي ويا پيء ۽ پٽ. وتله للجبين ۽ اسماعيل کي اونڌي منهن لڪائين. پر الله آواز ڏني وناديناه اي يا ابراهيم قد صدقت الرؤيا انا ڪذالڪ نجزي المحسنين الله فرمائي ٿو اسان آواز ڏني اي ابراهيم تو پنهنجي سهڻي کي پورو ڪري اهڙي طرح اسين نيڪوڪارن کي بدلو ڏيون ٿا ڪهڙو بدلو ڏيون ٿا ان هذا لهو البلاء المبين بيشڪ هي کلي آزمائش هئي. وفديناه بذبح عظيم ۽ ان جي بدلي اسان هڪڙي وڏي قرباني ڏني. وترڪنا عليه في الاخرين ۽ اسان ان جي بعد اچڻ وارن جي لاء باقي رکيو. توهان ته قربانيون ڪيون. حضرت اسماعيل عليه السلام کي ذبح ڪرڻ جي وقت جيڪو ڳالهيون ان جي منهن سان نڪريون، ان کي مفسرين بيان ڪيو. انهن ۾ کان چند ڳالهيون اهي، اسماعيل چيو، ابا جان! ۽ منهنجا هٿ پڳ ٻڌو مضبوطيء سان. پوء مون کي ذبح ڪيو، تان تائين مون کي ڪڪڙ جي طرح، مرغي جي طرح تڙپندڙ نه ڏسي سگهو، ۽ منهنجي ڪپڙي کي سميٽيو، ڀيڙا ڪيو، اهڙو نه ٿئي ته خون جا ڪپڙا، خون جا دٻا منهنجي ڪپڙي مٿي پئي، ۽ خون آلود ڪپڙا ڏسي ڪري منهنجي ماء کي صدقو پڄي، منهنجي ماء کي صدمو پڄي، ڏک پڄي، ۽ پڻ جي اکين مٿي پٽي ٻڌي لايو ۽ مون کي اونڌو منهن لڪايو، اهڙو نه ٿئي ته منهنجو منهن ڏسي ڪري محبت آن مٿي غالب اچي وڃي منهنجي ۽ آئين الله جي حڪم کي پورو نه ڪري سگهيو. ابا جان گهرڻ پڄڻ جي بعد والده کي منهنجا الوداعي سلام چئجان ۽ منهنجو هي ڪرتو ان کي به ياد به يادگار ڏئي ڇڏجان تان ته ان کي تسلي ٿئي. برادران اسلام! اڄ پاڻ جنهن سنت کي تازه ڪرڻ جي لاء ڀيرا ٿيا آهيون، ان سنت جي لاء ابراهيم عليه السلام مٿي ڪيئي ڏک آيا، ڪيئي تڪليفون آيون، قوم سان مقابلو ڪئين، بادشاهه سان مقابلو ڪئين، پيء سان مقابلو ڪئين ۽ ان جي آخر ۾ پٽ کي ذبح ڪرڻ جي لاء تيار ٿي ويو. برادران اسلام پاڻ پنهنجي نيت کي درست ڪيون. جيڪڏهن نيت درست هوندي ته قرباني قابل قبول آهي. جيڪڏهن نيت درست ناهي ته قرباني قابل قبول ناهي. الله تبارڪ و تعالي پنهنجي قرباني جي جانور جي طرف نٿو نهاري. الله پنهنجي خوبصورتي جي طرف نٿو نهاري. الله پنهنجي دلين جي طرف نهاري ٿو ۽ پنهنجي تقويٰ جي طرف نهاري ٿو. نبي صلي الله عليه وسلم فرمايو ته الله جي خوبصورتي جي طرف، پنهنجي مال جي طرف، پنهنجي دولت جي طرف نٿو نهاري بلڪه الله پنهنجي عمل جي طرف نهاري ٿو. عمل ها ڪيا آيا اهو درست آهي يا پنهنجي دلين جي طرف نهاري ٿو. اهڙي طرح الله فرمائي لن ينال الله لحومها ولا دماؤها ولڪن يناله التقويٰ الله وٽان جي قربانيء جو گوشت نه ٿو پڄي، الله وٽان جي قربانيء جو خون نه ٿو پڄي، ولڪن يناله التقويٰ ۽ آن جي دلين جو جيڪو تقويٰ آهي اهو پڄي ٿو. ته برادران اسلام پاڻ قرباني ڪيون پهرا ابراهيم عليه السلام جي سنت کي سامهون رکي ڪيئي ڪيون ۽ پنهنجي نيت کي خالص ڪيون، نيت ۾ رياڪاري ڏکاوو نه هئڻ کپي، تڏهن پنهنجي قرباني قابل قبول آهي، جيڪڏهن کاڌي جي لاء پان قرباني ڪئي، ڏکاري جي لاء قرباني ڪئي، واهه واهه جي لاء قرباني ڪئي ته اهڙي قرباني پان کي ڪيئي پر فائدو ڪين ملندو، قرباني جو تڏهن آخرت جي اندر فائدو ملندو جڏهن پان الله جي لاء قرباني ڪئي، الله کي راضي ڪرڻ جي لاء قرباني ڪئي. الله تبارڪ و تعاليٰ وٽ دعا آهي ته الله تبارڪ و تعاليٰ پان کي سچي دل سان قرباني ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله تبارڪ و تعاليٰ پان کي نيڪ بنائي، عبادت گذار بنائي. الله تبارڪ و تعاليٰ جيڪو وڏا آهن انهي جي اندر ابراهيم عليه السلام جهڙو جذبو پيدا ڪري ۽ جيڪو جوان آهي انهي ۾ اسماعيل عليه السلام جي طرح همت پيدا ڪري ۽ جيڪو ماء ڀيڻون آهن انهي ۾ الله تبارڪ و تعالي هاجره جي طرح همت پيدا ڪري. الله تبارڪ و تعالي پنهنجون قربانيون قبول ڪري. الله پاڪ کي فتني کان بچائي. الله پاڪ کي فساد کان بچائي. الله تبارڪ و تعالي پاڪ کي جياري تيسين ايمان اسلام مٿي جياري، ماري ته پنهنجو خاتمو ايمان اسلام مٿي ڪري. آمين ثم.